السلام علیکم۔ سب بھائیاں نوں اپݨا دیہاتی علاقہ ݙکھا سڳدے ہیں، کیونکہ اساں اڄ اپݨے گاؤں چ آ وڑے ہیں۔ تے تساں ݙیہدے پئے اپݨا بلوچ چینل تے تہاݙا ہوسٹ عمران رضا۔ اے ݙیکھ گھنو پروں، اے دکان عرفان بلوچ دی۔ تے عون محمد بݨیندا پئے پکوڑے۔ اڄ روزے 11واں ہے تے روزے دی افطاری تھیوݨ والی ہے۔ تہانوں وسیم نال ملیندے ہیں، ساݙا دوست بھرا بڑا مصروف ہے گاہکاں دے وچ۔ تے اے ساری سبزی شبزی، پتے، یہ وہ سارا کجھ آیا پئے۔ اے کھکھڑی کچری وی آکھی ویندی ہے۔ اس وجہ توں سرائیکی چ ہݨ ڳالھ کریندے پئے ہیں کہ اساں اپݨے دیہات چ وڑے ہیں نا، تے دیہات آلیاں دے نال دیہات آلی ڳالھ ہی ٹھیک ہوندی ہے۔ اے ساݙا محترم، ساݙا چھوٹا بھائی ہے اکبر جی، حافظ احمد سعید۔ اے حافظ احمد سعید لقب ہے انہاں دا، تے ویسے انہاں دے ناں، اپݨا ناں تاں جیڑھا ہے پنل خان ہے۔ اے ساݙے چھوٹے کزن ہن۔ تے اے پتا ݙیکھ گھنو بھائی، اے پتا پیا چھپیندا۔ مولی جناب دے ناں کے ہے؟ اورنگزیب بلوچ۔ کیچ کر رہا ہے۔ اے ݙیکھ گھنو۔ اورنگزیب، کوئی پیغام ݙیوݨا چاہسیں عوام نوں؟ تیݙی ویڈیو گویندی پئی ہے۔ بے نظیر والے پیسے۔ کوئی پیغام ݙیوݨا چاہسیں کسے قسم دا کوئی؟ کونی آئی کش ہے؟ نہیں، انشاءاللہ اساں پرزور تہاݙی یا کریسوں کوشش، کوئی نہ کوئی کریسوں، تہاݙا پیسے شیسے تہانوں منگوا ݙیساں، ایسی کوئی ڳالھ نہیں، ٹھیک ہے نا؟ انشاءاللہ کوئی نہ کوئی کریسوں۔ ہاں، تے اے ساݙے بھائی محمد وسیم دکاندار ہن، آڑھتی وی ہن۔ تے انہاں نال کوئی ڳالھ بات تہاݙی کرویندے ہیں۔ کوئی پیغام ݙیوݨا چاہسو میرا بھرا؟ فی الحال تاں بھرا مصروف ہیں۔ ہیں، کوئی تھوڑا بہت یار، اساں اڄ پہنچے ہیں گاؤں دے وچ، اپݨے دے وچ، تے تساں کوئی تھوڑا بہت، زیادہ نہیں تے تھوڑا بہت۔ نہیں، نہیں، صبر تاں تھیسی رہندی، کیونکہ پچھے اے ساݙا چھوٹا بھتریجا ہی ہے، تے کیا ناں ہے؟ محمد ارسلان۔ محمد ارسلان عامر، عامر بھائی دا بیٹا ہے۔ تے اساں تہانوں ہݨ انشاءاللہ آوݨ والیاں نیکسٹ ویڈیو جتنی ہوسن، اتھے جتنے ݙیہاڑے اپݨے گاؤں دے وچ آئے ہوئے ہیں چھٹی، تاں تہانوں ݙکھیندے رہسوں گاؤں دیاں ویڈیو تے ݙکھیسوں سرائیکی دے وچ، کیونکہ اتھاں دیہات تے اساں اپݨے سرائیکی، اپݨے کلچر نال چلݨا ہے۔ تے جس وقت اساں پچھے واپس ویساں اسلام آباد سائیڈ دے اتے، تاں اتھے تہانوں اساں ہور حساب دے نال یہ کریسوں۔ تے بھائی وسیم، کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ چپ کرا جے۔ ہاں۔ کہ ٻولݨ دی مسئلہ تھیندا پئے۔ ہاں، سب۔ اچھا، وعلیکم السلام جناب، جناب۔ حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے تھوڑا ویڈیو بݨیندے پئے، بھیجیندے پئے کہ نہ تے وت اساں انہاں کول سارا کجھ گھندے پئے انٹرویو دیہات دی۔ تے اے ساݙے بزرگ ہن حاجی صاحب۔ آؤ جی، 100 روپے ٹانگری۔ تے انہاں دے کول تساں کوئی پیغام ݙیوݨا چاہسو اپݨا؟ جی، اساں کوں غربت تنی کھڑی ہے جی۔ اچھا۔ تے کوئی ساݙے بارے کوئی سوچا ونڄے، اساݙی نہ زمین آئی، نہ زاری آئی۔ اچھا، اچھا، اچھا۔ جی ہاں، نہ ساݙا لو پور آئی، ساݙا بندہ مریض آئی، اساں گھر ٻیٹھے رہے ہیں۔ انشاءاللہ اساں اپݨے یوٹیوب چینل تے اپݨے بلوچ تے تہاݙی ویڈیو بھیج ݙیسوں تے انشاءاللہ عمران خان تک پہنچسی، ایسی کوئی ڳالھ نہیں۔ پہلے ٹپے اندر کر ݙیسن۔ انشاءاللہ۔ کوئی مسئلہ نہیں۔ اچھا۔ اے بھائی ساݙا یوٹیوب چینل اپݨے بلوچ کوں سبسکرائب کرݨا ہے۔ تے آوݨ والی جیڑھیاں مقصد ویڈیوز ہن تہاݙے پہنچدے رہسن، تساں بیل آئیکن نوں دبا ݙیوݨا ہے۔ تے آئندہ انشاءاللہ تہاکوں اساں بڑیاں اچھیاں اچھیاں ویڈیو تے لطف اندوز کریندے رہسوں، کیونکہ اساں سرائیکی جس مارے ہݨ بݨائی ہے ویڈیو کہ اساں اپݨے دیہات وچ آئے تے سارے مقصد آسانی نال سارے نال ٻول شول سڳدن، پیش آ سڳدن۔ تے او اڳے سامݨے ہک دکان نظر آندی پئی تہانوں، اے میرا کیمرہ اگر تہانوں ݙکھا سڳے تاں اے بالکل اے عرفان رضا دی دکان ہے جی۔ اے پچھے سارا دیہاتی سارا ٻاہر نکل کے تاں نہ ݙکھا سڳدے، مقصد ہݨ روزے the time ہے، ساری عوام اپݨی کریندی پئی روزاں دی سدھ وچ۔ تے اے عون محمد پکوڑے بݨیندا پئے، مسجد the gate ہے جی۔ تے اے ساݙا زرگر نور محمد پہنچ چکا ہے جی۔ روزے دی سامان شمان گھنݨ، موٹر سائیکل کھڑیندا پئے۔ اس دے نال ہی تساں اپݨے ہوسٹ نوں ݙیسو اجازت، تے ساݙا پھر وی فرمائش ہے کہ ساݙی بیل آئیکن نوں دبا ݙیسو تے ساݙے آوݨ والی ویڈیو بالکل ݙیہدے رہسو۔ تے ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسو، اپݨا بلوچ چینل۔ ٹھیک ہے جناب، والسلام۔